ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر! دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى تور تېلېۋىزىيەسىنىڭ مەخسۇس خەۋەرلەر پروگراممىسىغا ھەممىڭلار خۇش كەپسىلەر. مەن رىياسەتچى ئىپتىخار ئابدۇرېشىت. ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر، ھەممىڭلارنىڭكى كۆرۈپ تۇرۇۋاتقىنىڭلاردەك، مەن ھازىر چېخىيەنىڭكى كېڭەش پالاتاسىنىڭ ئىچىدىن سىلەرگە بۇ پروگراممىنى سۇنۇۋاتىمەن. بۈگۈنكى چېخىيە كېڭەش پالاتاسىدا ئۆتكۈزۈلگەن گۇۋاھلىق يىغىنى ناھايىتى تەسىرلىك ۋە ئولتۇرغانلارنىڭكى ئالقىشىغا ئېرىشكەن، ئوخشاش ۋاقىتتا ئۇلارنى تەسىرلەندۈرۈپ، كۆز ياشلىرىنى تۆككۈزگەن بىر كۆرۈنۈشكە شاھىت بولغان بولدى. بۈگۈنكى بۇ كېڭەش پالاتاسىدا ئۆتكۈزۈلگەن گۇۋاھلىق ئاڭلاش يىغىنى بولسا، ئۇيغۇرچە ئىسىم بىلەن ئۆتكۈر ئەپەندىم، يەنى ئاندرېي كلىمىش ئەپەندىمنىڭ رىياسەتچىلىكىدە ۋە چېخىيە كېڭەش پالاتاسىنىڭ مۇئاۋىن رەئىسى يېرى ئوبەرفالزېر ئەپەندىمنىڭ ئېچىلىش نۇتقى بىلەن باشلاندى. مەن ئالدىنقى قېتىملىق پروگراممىمىزدىمۇ سىلەرگە دەپ ئۆتكىنىمدەك، بۈگۈنكى گۇۋاھلىق ئاڭلاش يىغىنى تۆت تۈرگە بۆلۈنگەن شەكىلدە بولدى. ئۇ بولسا مەجبۇرىي ئەمگەك ھەققىدە ۋە ئائىلىلەرنى مەجبۇرىي ئايرىۋېتىش ھەققىدە ۋە مەجبۇرىي تۇغماس قىلدۇرۇش ۋە سەۋەبسىز تۇتقۇن قىلىش، تۇيۇقسىز غايىب قىلىۋېتىش، ئىز-دېرەكسىز يوق قىلىۋېتىش ھەققىدە تۆت خىل شەكىلدە گۇۋاھلىق بېرىلگەن بولدى. مەجبۇرىي ئەمگەك ھەققىدە ئەنگلىيەدە تۇرۇشلۇق قازاق لاگېر شاھىدى يەرباقىت ئوتارباي تەرىپىدىن بېرىلگەن بولدى. مەجبۇرىي تۇغماس قىلدۇرۇش بولسا، قەلبىنۇر سىدىق خانىم، لاگېر شاھىدىمىز، گوللاندىيەدىكى قەلبىنۇر سىدىق خانىمنىڭكى گۇۋاھلىقىدا ئېلىپ بېرىلغان بولدى. ئائىلىلەرنى مەجبۇرىي ئايرىۋېتىش گۇۋاھلىق قىسمى بولسا، ئۆمەر فاروق قېرىندىشىمىز تەرىپىدىن گۇۋاھلىق بېرىلگەن بولدى. سەۋەبسىز تۇتقۇن قىلىش، تۇيۇقسىز غايىب قىلىۋېتىش، ئىز-دېرەكسىز يوقاپ كېتىشكە يېڭى كەلگەن، ئىسمىنى ۋە ئۆزىنىڭ كىملىكىنى ئاشكارىلاشنى خالىمىغان بىر لاگېر شاھىدى تەرىپىدىن ئېلىپ بېرىلدى. بۇ تۆت خىل شەكىلدىكى بېرىلگەن گۇۋاھلىقلار بولسا، چېخىيە كېڭەش پالاتاسىدىكى پارلامېنت ئەزالىرىنى تەسىرلەندۈرۈش بىلەن بىرگە، بۇ يىغىنغا، بۇ گۇۋاھلىق ئاڭلاش يىغىنىغا قاتناشقان بارلىق قاتناشقۇچىلارغىمۇ چوڭقۇر تەسىر قىلدۇردى. ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر، بۇ گۇۋاھلىق ئاڭلاش يىغىنى ھېلىھەم داۋام قىلىۋاتىدۇ. بۇ گۇۋاھلىق ئاڭلاش يىغىنىدا بولغان تەپسىلاتنى بىز ئەزىز مېھمانلىرىمىزنى زىيارەت قىلىش ئارقىلىق سىلەرگە تېخىمۇ تەپسىلىي ئۇچۇر بېرىشكە تىرىشىمىز. ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر، يېنىمدىكى ئەزىز مېھمىنىمىز بولسا، ئۇيغۇر ئىسمى بىلەن ئۆتكۈر ئەپەندى، ئۆزىنىڭكى چېخچە ئىسمى بولسا ئاندرېي كلىمىش، خاتالاشمىغان بولسام. مەن سىزگە ئۇيغۇرچە ئىسىم بىلەن خىتاب قىلىمەن. ھۆرمەتلىك ئۆتكۈر ئەپەندى، ئالدى بىلەن ئۆزىڭىزنى بىر تونۇشتۇرۇپ چىققان بولسىڭىز. رەھمەت سىزگە، بۇ زىيارەتكە مېنى تەكلىپ قىلغانلىقىڭلارغا كۆپ رەھمەت. تېلېۋىزىيەنىڭ كۆرگۈچىلەرگە كۆپ سالام ئېيتىمەن. مېنىڭ ئىسمىم ئۆتكۈر، مەن ئۈرۈمچىدە ئۇيغۇرچە ئوقۇغان، 20 يىل بولدى، 2001، 2002، 2001-يىلدا ئىككى مەۋسۇم ئوقۇدۇم. ئاندىن كېيىن يېقىندا قايتالماي، شۇ ئۇيغۇرلارنىڭ تارىخىنى، سىياسەتنى، ھازىرقى ئەھۋالىنى تەتقىقات قىلىمەن. چېخىيە، چېخ جۇمھۇرىيىتىنىڭ ئىجتىمائىي پەنلەر ئاكادېمىيەسىدىكى تەتقىقاتچىمەن. ئىبايتتىن كۆرۈرمەنلىرىمىزنىمۇ سۆھبەتنىڭكى باشلىنىشىدا، مۇقەددىمىسىدە خەۋەرلەندۈرگەن بولدۇم. بۈگۈنكى چېخىيە كېڭەش پالاتاسىدا ئۆتكۈزۈلگەن گۇۋاھلىق يىغىنى ھەققىدە ۋە بۇ گۇۋاھلىق يىغىنىنىڭكى رىياسەتچىلىك ۋەزىپىسىنى سىز ئاتقۇردىڭىز. ئەمدى بۇ گۇۋاھلىق يىغىنى سىزنىڭ نەزىرىڭىزدە قانداق بولدى، قانداق ئۆتكەن بولدى ۋە بۇنىڭدىن كېيىنكى چېخىيە كېڭەش پالاتاسىغا ۋە جۈملىدىن چېخىيە كېڭەش پالاتا ئەزالىرىغا، پارلامېنت ئەزالىرىغا قانداق تەسىر بېرە، سىزنىڭچە بۇ ھەقتە بىر قىسقىچە توختىلىپ ئۆتكەن بولسىڭىز. مېنىڭچە، بىزنىڭ پانېلىمىز بەك راۋان ئۆتتى. چۈنكى بۇ نۇقتىدا بىزگە، بىزنىڭكى مۇشۇ يەرگە كەلگەن ئۇيغۇر شاھىتلارغا كۆپ رەھمەت، مىننەتدارلىق ئېيتىش كېرەك. كۆپ رەھمەت ئۇلارغا. شۇنداق، سىلەر ئۇلارنىڭ شۇ تەجرىبىنى، شۇ ئازاب، زۇلۇم تارتقان ئازاب، زۇلۇملارنى بىزگە، چېخلىكلارغا، چېخ پارلامېنتچىلارغا چۈشەندۈرۈپ، ئۇ بەك قىممەتلىك بىر ئىش. شۇڭلاشقا كۆپ رەھمەت ئېيتىمىز قۇرۇلتايغا، بەك مىننەتدارلىق ئېيتىمىز شۇ ئورۇنلاشتۇرغان جەھەتتە. بەك ياخشى. چۈنكى مېنىڭچە بىزگە بۈگۈن گۇۋاھلىق بەرگەن تۆت نەپەر شاھىتلارنىڭ شۇ گۇۋاھلىقنىڭ مەزمۇنى بەك مول، بەك باي. شۇڭلاشقا كۆپ جەھەتلەرنى، خىتايدىكى، خىتاي ئۇيغۇرلارغا ئائىت ئېلىپ بېرىدىغان زۇلۇملارنىڭ كۆپ جەھەتلىرى چۈشەندۈرۈپ بەردى. شۇڭلاشقا مېنىڭچە ئۇ بەك ياخشى ئىدى. ئاندىن كېيىن نەتىجىسىگە كەلسەك، مەنمۇ ئۈمىد قىلىمەن، چۈنكى بۇ پانېلنى، بۇ يىغىننى ئورۇنلاشتۇرغان بىزنىڭ يۇقىرى پالاتىمىزنىڭ مۇئاۋىن باشلىقى، ئۇ ئۇيغۇرلارنىڭ، تىبەتلىكلەرنىڭ، شۇ خوڭكوڭ، تەيۋەن، خىتايدىكى ئىشقىلىپ شۇ سىياسىي جەھەتلەردە بولغان مەسىلىلەرگە قىزىقىدىغان جەريان بەك ئۇزاق. شۇڭلاشقا مېنىڭچە، پەملىسەم، ئۇ كەلگۈسىدە بۇ تېمىنى قويمايدۇ. بۇ تېمىنى يەنە شۇ ئۇيغۇرلارنىڭ ۋەزىيىتىنى، شۇ خىتاي بىلەن مۇناسىۋەتلىك ئىشلارنى تېخىمۇ كەلگۈسىدە تېخىمۇ ئىشلەپ تۇرىدۇ. شۇڭلاشقا مېنىڭچە، كۆرۈپ باقايلى. شۇ تەپسىلىي، مەسىلەن، بىزنىڭ سېنات بىر دوكلات چىقىرامدۇ ياكى بىز بىر رەسمىي بىر قارار چىقىرامدۇ، ئۇمۇ مۇمكىن. تەپسىلىي دېتاللارنى بىزگە دېمىدى. بايىتىن سىز يۇقىرىدا ئىسمىنى ئاتاپ ئۆتكەن چېخىيە كېڭەش پالاتاسىنىڭ مۇئاۋىن رەئىسى يېرى ئوبالفالزېر ئەپەندىمگىمۇ ئۇيغۇر خەلقى نامىدىن مىننەتدارلىقىمىزنى بىلدۈرىمىز. خوش، ئاخىرسىدا كۆرۈرمەنلىرىمىزگە دەيدىغان يۈرەك سۆزىڭىز بارمۇ؟ مەنمۇ يەنە بىر بىزنىڭ چېخىيەدىكى بىر سېناتور فىشېرگىمۇ كۆپ مىننەتدارلىق ئېيتىش كېرەك. چۈنكى ئۇ فىشېر سېناتور، فىشېر باشلىق بىر كومىتېتنىڭ باشلىقى، تاشقى ئىشلار بىخەتەرلىك پاۋېل فىشېرنى دېمەكچى بولدۇم. پاۋېل فىشېر ئەپەندى، ئۇ ئۇيغۇرلارنىڭ ۋەزىيەتكە قىزىقىدىغان جەريان تېخىمۇ ئۇزاق. ئۇنىڭغىمۇ كۆپ مىننەتدارلىق ئېيتىش كېرەك، شۇڭلاشقا مەنمۇ شۇنداق ئېيتىمەن. كۆرۈرمەنلەرگە سالام ئېيتىمەن، بولۇپمۇ ۋەتەندىكى دوستلىرىمغا، مۇئەللىملەرگە، يېقىندا ئالاقە قىلالماي، ئەمما ئۇنتۇپ قالمىدىم، سالام ئېيتىمەن. دائىم سېغىنىمەن، ئۇنتۇمىدۇق، يەنە ئىشلەۋاتىمىز. مېنىمۇ ھەقىقەتەن شەخسەن تولىمۇ ھاياجانلاندۇرغان بولدىڭىز. بۇ مېنىڭكى ئۇيغۇر تىلى بىلىدىغان بىر چەت ئەللىكنى ئىككىنچى قېتىم زىيارەت قىلىشىم بولىدۇ. بىرىنچى قېتىملىقىدا نورۋېگىيەدىكى ۋاقىتتا، نورۋېگىيە پارلامېنتىدىكى ۋاقىتتا بۇ يەردىن تايىر ئەپەندىمگىمۇ سالام بولسۇن. نورۋېگچە ئىسمى تاغى يەي ئىسىملىك بىر تايىر ئەپەندىم بارتتى. ئۇمۇ دەرسلىكنى يازغان. ھە؟ تەكلىماكاندىن سالام قىلدىم. مەن ئىشلىتىمەن. توغرا، دەرسلەردە. توغرا، توغرا. ئۇ ئەپەندىم ئۇيغۇرچە شۇنداق راۋان زىيارىتىمىزنى قوبۇل قىپمۇ، نۇرغۇنلىغان كۆرۈرمەنلىرىمىزنىڭكى قىزىقىشىنى ۋە خۇشاللىقىنى، مەستلىكىنى كەلتۈرگەن ئىدى. سىزمۇ ئىسمىڭىزنىڭكى بولۇپمۇ ئۆتكۈر بولۇشى، ئابدۇرېھىم ئۆتكۈر ئەپەندىمنىڭكىدىن ئالغان بولۇشىڭىز مۇمكىنمۇ؟ بۇ ئۆتكۈر دېگەن ئىسىمنى قايسى خىل شەكىلدە ئالدىڭىز؟ بۇنىمۇ مەن قىزىقىپ بىر سوراپ باققۇم كەلدى. چۈنكى مەن دەسلەپتە غەيرەت دەپ ئىسىمنى تاللىدىم. ئاندىن كېيىن ئۆتكۈرگە ئۆزگىرىشنىڭ سەۋەبى، ئەڭ دەسلەپتە مەن بەك بىر تۈركىي ئىسىمنى خالىدىم. چۈنكى ئاندىن كېيىن مەنىسى ماڭا، مەن ياخشى كۆردۈم مەنىسىنى. يەنە ئاۋازنىمۇ ياخشى كۆردۈم. چۈنكى ئىچىدە ئۆ بار ۋە ئۈمۇ بار. بۇ بەك شۇ بىر تۈركىيگە بىر شۇنداق ئالاھىدە بىر ئىككى ھەرپلەر. ھەقىقىي ئۇيغۇر ئىسمى. ھەقىقەتەن ھەقىقىي ئۇيغۇر ئىسىم. شۇڭلاشقا ئاندىن كېيىن شۇ ئابدۇرېھىم ئۆتكۈر بىلەن مۇناسىۋەتلىك بولغاندا بۇمۇ ياخشى كۆردۈم. ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر، كۆرگىنىڭلاردەك، ھەر بىر دۆلەتكە بارغان ۋاقتىمىزدا، شۇ دۆلەتنىڭكى پارلامېنتلىرىدا مەخسۇس ئۇيغۇرلار توغرۇلۇق گۇۋاھلىق ئاڭلاش يىغىنلىرىنىڭ بولۇشى ۋە بۇ يىغىنلارنىڭكى كۈندىن كۈنگە كۆپىيىشى ۋە شۇ دۆلەتنىڭكى پارلامېنت ئەزالىرىغا بولسۇن ۋە شۇ دۆلەتنىڭ خەلقىگە بولسۇن ئۇيغۇرلارغا بولغان بىر قىزىقىشنىڭكى بۇرۇنقىغا قارىغاندا تېخىمۇ ئېشىشى ۋە بۇ قىزىقىشنىڭكى ئۇلغىيىشىمۇ بىزنى تولىمۇ ئۈمىدلەندۈرىدۇ ۋە ھەر بىر دۆلەتتە بارغان ۋاقتىمىزدىمۇ ئۇ پارلامېنت ئەزالىرىنىڭ ئىچىدىن بولسۇن ياكى شۇ دۆلەتنىڭكى ياشاۋاتقان بىر مىللەت خەلقىدىن بولسۇن، ئۇيغۇرچە بىلىدىغان بىر ئادەمنىڭكى ئۇچرىشىمۇ ھەقىقەتەن شەخسەن مەن ئۆزۈمنىڭ بىر ئۇيغۇر بولۇش سۈپىتىم بىلەن ئىنتايىن ئىپتىخارلاندىم، خوش بولدۇم. سىزگە كۆپتىن كۆپ رەھمەت، زىيارىتىمىزنى قوبۇل قىلغىنىڭىز ئۈچۈن. سىزگىمۇ كۆپ رەھمەت. خوش، قەلبىنۇر خانىم، بۈگۈن چېخىيە كېڭەش پالاتاسىدا تۆت تۈرلۈك شەكىلدە گۇۋاھلىق ئاڭلاش يىغىنى ئۆتكۈزۈلدى. بۇلارنىڭكى بىر بۆلىكى بولغان، بىر بابى بولغان مەجبۇرىي تۇغماس قىلدۇرۇش ھەققىدىكى بۆلەكنىڭكى گۇۋاھلىقىنى بولسا سىز ئۆزىڭىز بەردىڭىز. ئەمدى كۆرۈرمەنلىرىمىزگىمۇ ۋە نۇرغۇن ئىنسانلىرىمىزغىمۇ مەلۇملۇق بولغىنىدەك، تونۇشلۇق بولغىنىدەك، سىز بۇنىڭدىن بۇرۇن نۇرغۇن يەرلەردە مۇشۇ خىتاينىڭكى جازا لاگېرلىرى ھەققىدە گۇۋاھلىق بەرگەن بولدىڭىز. بۈگۈنكى چېخىيەنىڭ كېڭەش پالاتاسىدا گۇۋاھلىق بەرگىنىڭىزدە قانداق پەرق ھېس قىلدىڭىز؟ سىزنىڭكى چېخىيە كېڭەش پالاتاسىدا تۇنجى قېتىم گۇۋاھلىق بېرىشىڭىزمۇ؟ مۇشۇ ھەقتە بىر مەلۇمات بېرىپ ئۆتكەن بولسىڭىز. بولىدۇ. ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر. يۇقىرىدا سىز دېگەنگە ئوخشاش، بۈگۈن مانا مۇشۇ چېخىيەنىڭكى مەركىزى بولغان پراگادا كېڭەش پالاتاسىدا بىر ناھايىتى تارىخىي ئەھمىيەتكە ئىگە بولغان بىر گۇۋاھلىق بېرىش يىغىنى بولدى. بۇ تۆت تۈرگە بۆلۈندى. بۇنىڭ بىرىنچى قىسمىدىكى ئاشۇ تۇغماسلىق ئوپېراتسىيەسى قىلدۇرۇش بۇ بابىنى مەن گۇۋاھلىق بەردىم. ھەممىمىزنىڭ خەۋىرى بولغىنىدەك، ۋەتىنىمىز شەرقىي تۈركىستان، شۇ ئۇيغۇرىستاندا تا ھازىرغا قەدەر مانا ئىرقىي قىرغىنچىلىق داۋام قىلىۋاتىدۇ. بۇنىڭ ئەڭ دەھشەتلىك ئۇچرىغىنى شۇ يەردىكى ئۇيغۇر خانىم-قىزلار. ئۇلار كامپا لاگېرلاردا قىينىلىدۇ، ئازاب چېكىدۇ، قىرغىنچىلىققا ئۇچرايدۇ، تۇغماسلىق ئوپېراتسىيەسى قىلدۇرۇلىدۇ. ھەتتا سىرتىدىكى ئاز بىر قىسىم شۇ ئۇيغۇر قىز-ئاياللىرىمىزمۇ يەنە ئوخشاشلا ئۈستى ئوچۇق تۈرمىلەردە ياشايدۇ. ئۇلارمۇ ئۆزىنىڭ ئاھالىلەر كومىتېتىدىكى ۋە مەسئۇل ساقچىلارنىڭ مەجبۇرلىشىدا، ئاشۇلارنىڭ چۈشۈرگەن ئۇقتۇرۇشلىرىغا ئاساسەن، بەلگىلەپ بەرگەن دوختۇرخانىلاردا مەجبۇرىي ئوپېراتسىيە قىلدۇرۇلىدۇ، ئاندىن كېيىن ئۈزۈك سالدۇرۇلىدۇ. مانا مەنمۇ شۇ يەردىكى نەچچە يۈزلىگەن ئۇيغۇر قىزلارغا ئوخشاش، ئۈرۈمچى شەھەر تيەنشان رايونى چاڭليۈەن دوختۇرخانىدا 2019-يىل 5-ئايدا مەجبۇرىي تۇغماسلىق ئوپېراتسىيەسى قىلدۇرۇلدۇم. مەن بۇ ئۆزۈمنىڭ بېشىدىن ئۆتۈلگەن بۇ جەرياندىكى بۇ دەھشەتلىك زۇلۇمنى، بۇ قەدەر ئىنسانلىق ھېلىقى دەپسەندىچىلىك قىلىشنى مەن تىلىمدا تەسۋىرلەپ بېرەلمىگەن بۇ دەرىجىدىكى گۇۋاھلىقىمنى بۈگۈن مانا بۇ مۇشۇ پارلامېنت يىغىنىدا، مۇشۇ گۇۋاھلىق مەيدانىدا سۆزلەپ ئۆتتۈم. بۇ يەردە مەن ئۆزەممۇ ناھايىتى مۇشۇ ئەتراپتىكىلەرگە قاراپ، مەسىلەن، بۇ بۈگۈنكى بۇ پارلامېنت، بۇ گۇۋاھلىق يىغىنىغا قاتناشقان مۇشۇ چېخىيەدىكى، پراگادىكى نۇرغۇن پارلامېنت ئەزالىرى، ۋەكىللىرى، نۇرغۇن خەلق ئاممىسى بۇنىڭغا قاتناشتى. ھەتتاكى ھېلىقى تاشقى ئىشلار مۇئاۋىن مىنىستىرلىرىدىن تارتىپ ھەممىسى بار. بۇلار بىزنىڭ گۇۋاھلىقىمىزنى ئاڭلىغاندىن كېيىن ناھايىتى تەسىرلىنىپ كۆز يېشى قىلدى. ھەتتاكى گۇۋاھلىق تۈگىگەن ۋاقتىدا مېنىڭ قېشىمغا كېلىپ ئايرىم-ئايرىم، مەن سېنى بىر قۇچاقلاپ قوياي، بىز سېنىڭ يېنىڭدا دەپ كۆپ مەدەت بەردى. شۇنىڭ ئۈچۈن مەن ئۆزۈممۇ ناھايىتى خۇرسەن بولدۇم. سىزگە كۆپتىن كۆپ رەھمەت. خوش، ھۆرمەتلىك دولقۇن ئەيسا ئەپەندىم، بۈگۈنكى چېخىيەنىڭكى كېڭەش پالاتاسىدا ئېچىلغان گۇۋاھلىق ئاڭلاش يىغىنى ناھايىتى مۇۋەپپەقىيەتلىك بولدى. سىز بۇ گۇۋاھلىق يىغىنىغا قانداق شەكىلدە قارايسىز؟ سىزنىڭ خەۋىرىڭىز بولغىنىدەك، چېخىيە ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقىنى ئېتىراپ قىلغان دۆلەتلەرنىڭ بىرسى. مېنىڭ بىلىشىمچە، ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقىنى ئېتىراپ قىلغاندىن كېيىنكى بۈگۈن چېخىيە كېڭەش پالاتاسىدا گۇۋاھلىق ئاڭلاش يىغىنى ئۆتكۈزۈلۈشى، سىزنىڭچە بۇنىڭدىن كېيىنكى تۈرتكىلىك قارارلارنى ئېلىشىغا تۈرتكە بولارمۇ ياكى ھەمدەم بولارمۇ؟ بۇ ھەقتە بىر قىسقىچە جاۋاب بەرگەن بولسىڭىز. رەھمەت. ئاۋۋال سوئالىڭىزغا جاۋاب بېرىشتىن بۇرۇن بۇ گۇۋاھلىق بېرىش يىغىنىنى ئورۇنلاشتۇرغان چېخ كېڭەش پالاتاسىنىڭكى مۇئاۋىن رەئىسى يۇرى ئوبېرفالزدال ئەپەندىگە ۋە تاشقى ئىشلار، دۆلەت مۇداپىئە كومىتېتىنىڭ رەئىسى، چېخ سېنات فىشەر ئەپەندىگە، پاۋېل فىشەر ئەپەندىگە كۆپ رەھمەت. شۇنىڭ بىلەن بىزگە بىرگە بىزنىڭ بۇنى ئورۇنلاشتۇرۇش ئۈچۈن بىر قانچە ئايدىن بۇيان كېچە-كۈندۈز بۇنىڭ تەييارلىق خىزمەتلىرىنى قىلغان دۇنيا قۇرۇلتىيىنىڭ شەرقىي ياۋروپاغا مەسئۇل خادىمىمىز بىزنىڭ ئېۋىتا خانىم ۋە شۇنداقلا ئادرىيو، ئۇيغۇرچە ئىسمى ئۆتكۈر ئەپەندىم ۋە كاتېرىنا خانىملار ناھايىتى كۆپ كۈچىدى. بۇلارغا بۇ مۇناسىۋەت بىلەن دۇنيا قۇرۇلتىيى رەھبەرلىرى نامىدىن، ۋەكىللىرى نامىدىن ۋە خەلقىمىز نامىدىن ئالدىن رەھمەت ئېيتىشىمىز كېرەك. چۈنكى ئاسان ئىش ئەمەس. ئەمدى بۇ سوئالغا كەلسەك، دېگىنىڭدەك، بۇ چېخ كېڭەش پالاتاسى ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقىنى قوبۇل قىلغان، ئەڭ دەسلەپ قوبۇل قىلغان پارلامېنتلاردىن بىرسى. ئەمدى بۇ پارلامېنتىدا قايتىدىن بۇ گۇۋاھلىق ئۆتكۈزۈش يىغىنىسىنىڭ ئۆزى، يەنى يېڭى گۇۋاھچىلار بىلەن، بۇرۇن گۇۋاھلىق بېرىپ باقمىغان گۇۋاھچىلارنى بۇ يەرگە تەكلىپ قىلىش ئارقىلىق خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى بۇ ئىرقىي قىرغىنچىلىق، ئىنسانىيەتكە قارشى جىنايەتلىرىنىڭ ئوخشاش بولمىغان شەكىللەر بىلەن داۋام قىلىۋاتقانلىقىنى تېخىمۇ پاكىتلار بىلەن تەمىنلەش. بۇ ئارقىلىق نېمە قىلىش؟ بۇ ئارقىلىق چېخ ھۆكۈمىتىنى، چېخ ھۆكۈمىتى ياۋروپادىكى كىشىلىك ھوقۇققا، دېموكراتىيەگە ناھايىتى ھۆرمەت قىلغان، ئەھمىيەت بېرىۋاتقان بىر دۆلەت. ئۇنىڭ ئۈچۈنمۇ تۇنجى قېتىم بۇ ئۇيغۇر قىرغىنچىلىقىنى قوبۇل قىلغان پارلامېنتلاردىن بىرسى بولدى. بۇ ئارقىلىق بىز باشقا ياۋروپا دۆلەتلىرىگىمۇ تەسىر قىلىش، ھۆكۈمەتلەرنى ئەمەلىي بۇ قەدەم باسقۇچلارنى بېسىشقا دالالەت قىلىش. شۇنىڭغا مەنچە بۇ كۈنكى گۇۋاھلىق بېرىش يىغىنى ناھايىتى ياخشى ئۆتتى. ناھايىتى تەسىرلىك، ئېچىنىشلىق سەرگۈزەشتلەرنى گۇۋاھچىلىرىمىز ئۆزىدىن بېشىدىن ئۆتكەن، ئائىلىسىغا بىۋاسىتە ئۆزى ئۇچرىغان، كامپلاردا كۆرگەن، ئائىلىسىگە كەلگەن ۋەقەلەرنى سۆزلەپ، بۇ يىغىنغا قاتناشتۇرغان پارلامېنت ئەزالىرىنى، مەتبۇئات خادىملىرىنى ناھايىتى تەسىرلەندۈردى. مەنچە بۇ ناھايىتى مۇۋەپپەقىيەتلىك ۋە كېلەچەكتە بۇنىڭ ھۆكۈمەتلەرگە تەسىر قىلىدىغانلىقىغا ئىشىنىمەن. خوش، دولقۇن ئەيسا ئەپەندىم، ئوخشاش بىر ۋاقىتتا بۇنىڭدىن بىر كۈن بۇرۇن ئامېرىكا ئەلچىسىنىڭكى پراگدىكى ئۆزىنىڭكى قونالغۇسىدا بىر پائالىيەت ئۆتكۈزۈلدى. ئۇ پائالىيەت ھەققىدە بىر قىسقىچە توختىلىپ ئۆتكەن بولسىڭىز. ھە، بۇ يەردە ئەمدى بۇ پروگرامما بولۇشتىن بۇرۇن بىر كۈن ئاخشام ئامېرىكان ئەلچىخانىسىنىڭ ئەلچىسىنىڭ تۇرالغۇسىدا بىر ئۇيغۇر مەدەنىيەت كۈنى دېسەك تېخى توغرا، پائالىيەت ئۆتكۈزۈلدى. ۋە ئۇنىڭدىن بۇرۇن ئەلچى خىتاي ھۆكۈمىتىنىڭ ئۇيغۇرلارغا ئېلىپ بېرىۋاتقان قىرغىنچىلىقىنى ئىرقىي قىرغىنچىلىق، ئىنسانىيەتكە قارشى جىنايەت دەپ بىر قېتىم تەكىتلەپ، ئۇيغۇر خەلقىنىڭ بۈگۈن مەدەنىيىتىنى، تىلىنى، ئۆرپ-ئادىتىنى، يەنى ئۇيغۇرلارنى بىر ئۇيغۇر سۈپىتىدە كىملىكى بىلەن يوق قىلىشقا ئۇرۇنۇۋاتقانلىقلىرىنى، شۇنىڭغا، بۇنىڭغا ئامېرىكا ھۆكۈمىتى ۋە پۈتۈن دۇنيانىڭ دىققەت قىلىشى كېرەكلىكى ھەققىدە ئۆزىنىڭ ئېچىلىش نۇتقىدا دەپ ئۆتتى. ئۇنىڭدىن كېيىن ئۇ يەردە بىر قانچە دۆلەتلەرنىڭ ئەلچىلىرى، دىپلوماتلىرى ۋە مۇشۇ چېخىيەدىكى كىشىلىك ھوقۇق تەشكىلاتلارنىڭ خادىملىرى قاتنىشىشى بىلەن ناھايىتى ئەھمىيەتلىك بىر پروگرامما بولدى. يەنى ئۇيغۇر، مۇشۇنداق گۈزەل بىر ئۇيغۇر مەدەنىيىتى، گۈزەل بىر ئۇيغۇر سەنئىتى يوقىلىشقا قاراپ كېتىپ قالغانلىقىنى، ئۇيغۇرنىڭ ئاۋازى بوغۇلۇۋاتقانلىقىنى، ئەمما ئۇيغۇرنىڭ تىلىنىڭ، ناخشىسىنىڭ، سەنئىتىنىڭ، ئۇسسۇلىنىڭ قانداق گۈزەل بىر ئىنسانىيەتكە ھۆسن قوشقان بىر مەدەنىيەت ئىكەنلىكىنى تۈنۈگۈن ئامېرىكان ئەلچىسىنىڭ تۇرالغۇسىدا بۇ مەدەنىيەت پائالىيىتى ئارقىلىق بۇنى يەنە بىر قېتىم دۇنياغا بىلدۈرگەن بولدۇق. بۇنىڭدىن 2 يىل ئىلگىرى، 2021-يىلى 11-ئاي دۇنيا قۇرۇلتىيىنىڭ يەتتىنچى نۆۋەتلىك ۋەكىللەر قۇرۇلتىيى چېختا ئۆتكۈزۈلگەن. شۇ ۋاقىتتىمۇ ئامېرىكان ئەلچىخانىسىنىڭ تۇرالغۇسىدا بىر مەدەنىيەت دىپلوماتىيەسى بولۇپ، ئۇ يەردە ئۇيغۇر تاماقلىرىنى تونۇشتۇرۇش ئارقىلىق دىپلوماتلارغا ئۇيغۇرنىڭ مەدەنىيىتىنىڭ يەنە بىر پارچىسىنى تونۇشتۇرغان. ئەمدى تۈنۈگۈن ناخشىلىرى ئارقىلىق ئۇيغۇرنىڭ يەنە بىر مەدەنىيىتىنى تونۇشتۇرۇش پۇرسىتىمىز بولدى. مەن ناھايىتى ئەھمىيەتلىك بىر پروگرامما بولدى. ئوخشاش بىر ۋاقىتتا، خاتالاشمىسام، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدىمۇ 51 دۆلەت تەرىپىدىن ئۇيغۇرلارنى قوللىغان بىر قارار ماقۇللاندى. بۇ ھاماس ئىسرائىلىيە ئۇرۇشى بولۇۋاتقان، پۈتۈن دۇنيانىڭ دىققىتى ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقىدىن، ئۇيغۇرلارنىڭ دەۋاسىدىن بۇ ئۇرۇشقا مەركەزلىشىۋاتقان بىر ۋاقىتتا، ب د ت دىن بۇنداق قارار چىقىشى ۋە ئوخشاش ۋاقىتتا پراگدا ئالدى-كەينى ئۇلاپ بۇ خىل پائالىيەتلەرنىڭ ئۆتكۈزۈلۈشى سىزنىڭچە نېمىدىن دېرەك بېرىدۇ؟ بىرلەشكەن دۆلەت تەشكىلاتىنىڭ ئۈچىنچى كومىتېتىنىڭ يىغىنى داۋام قىلىۋاتىدۇ. بۇ جەرياندا ئەنگلىيە باشلىق 51 دۆلەت ئۇيغۇر مەسىلىسىنى يەنە كۈن تەرتىپكە ئەكېلىپ، خىتاي ھۆكۈمىتىنىڭ ئۇيغۇرلارغا بولغان بۇ قىرغىنچىلىقنىڭ توختىشىنى تەلەپ قىلغان. بۇ ناھايىتى چوڭ بىر ھادىسە. دېگىنىڭىزدەك، پۈتۈن دۇنيا پەلەستىن، ئىسرائىلىيە سوقۇشى بولۇۋاتقان، دۇنيادا قالايمىقانچىلىقلار، شىددەتلەر، ئۇرۇشلار داۋام قىلىۋاتقان، پۈتۈن دۇنيادىكى رەھبەرلەرنىڭ دىققەت ئېتىبارى مۇشۇ نۇقتىلارغا يىغىنچاقلىنىۋاتقان بىر ۋاقىتتا، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا يەنە ئۇيغۇر مەسىلىسىنىڭ كۈن تەرتىپكە كېلىپ، 51 دۆلەتنىڭ شۇنداق ئالدىراش بىر پۇرسەتتىمۇ بۇنى كۈن تەرتىپكە ئەكېلىش، دېمەك، ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقىنىڭ دۇنيا كۈن تەرتىپىدىكى قانچىلىك مۇھىم بىر نۇقتا ئىكەنلىكىنى كۆرسىتىدۇ. ۋە خىتاي بىر ئالدامچىلىق بىلەن ساياھەت پروگراممىلىرىنى ئورۇنلاشتۇرۇش ئارقىلىق دۇنياغا يالغان ئۇچۇر تارقىتىشقا تىرىشىۋاتقان، يالغان تەشۋىقات قىلىۋاتقان، ئۇ يەردىكى بولۇۋاتقان قىرغىنچىلىقنى ھەر خىل ئۇسۇللار بىلەن ئۈستىنى يېپىشقا تىرىشىۋاتقان، ھەر خىل ئۇسۇللارنى قوللىنىپ قىلىۋاتقان بىر ۋاقىتنىڭ ئۆزىدە يەنە 51 دۆلەتنىڭ، چۈنكى 2022-يىلى 50 دۆلەتنىڭ ئىمزاسى بىلەن مۇشۇنداق بىر بايانات بېرىلگەن. دېمەك، خىتاينىڭ شۇنچىلىك تىرىشچانلىقىغا قارىماي، بۇ ساننىڭ كۆپىيىپ ماڭغانلىقىنىڭ ئۆزى، دېمەك، خىتاينىڭ بۇ ئىرقىي قىرغىنچىلىقنى ھەر خىل ئۇسۇللار بىلەن يېپىپ، دۇنيانىڭ دىققىتىدىن ئۇزاق ساقلايمەن دېگەن بۇ نىيىتىنىڭمۇ مەغلۇپ بولغانلىقىنىڭ، بۇ نىيىتىگە يېتەلمىگەنلىكلىرىنىڭ تىپىك مىسالىدۇر. چۈنكى بۇ قېتىم ئىمزا قىلغان بۇ 51 دۆلەتكە قارىساق، ئالدىنقى قېتىم ئىمزا قىلغان بىر قىسىم دۆلەتلەر بۇنىڭ ئىچىدە يوق بولسىمۇ، ئەمما لاتىن ئامېرىكىسىدىكى ۋە ئافرىقىدىكى ھازىرغىچە جىم تۇرغان، ھەتتا بىر قىسمىنى خىتاي تەرەپتە تۇرغان دۆلەتلەرنىڭ ھەقىقەتنى تونۇيدۇ. بۇ قېتىم بۇ نېمىگە، باياناتقا ئىمزا قويغانلىقىنىڭ ئۆزى، دېمەك، دۇنيانىڭ ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقى بىلەن دىققەتنىڭ تېخى كۈچلىنىۋاتقانلىقى، خىتاينىڭ بۇ تەتۈر پروپاگاندىسىنىڭ، تەشۋىقاتىنىڭ بەك ئۈنۈمى بولمىغانلىقىنى كۆرسىتىپ بېرىدۇ. سىزگە كۆپتىن كۆپ رەھمەت. ئاخىرسىدا كۆرۈرمەنلىرىمىزگە ئېيتىدىغان يۈرەك سۆزىڭىز بارمۇ؟ ئەلۋەتتە، كۆرۈرمەنلەرگە دەيدىغان يۈرەك سۆزۈم، بۈگۈن دۇنيادا ئىسرائىلنىڭ پەلەستىنگە ھۇجۇملىرى داۋام قىلىۋاتىدۇ. بومبىلاشلار داۋام قىلىۋاتىدۇ. يەنى پۈتۈن دۇنيادا ئۇكرائىنادا سوقۇشلار داۋام قىلىۋاتىدۇ. ئەلۋەتتە، بۇلارمۇ بىزنىڭ ئۇيغۇر مەسىلىسى بۈگۈن خەلقئارالىق بىر مەسىلە بولغاندىن كېيىن، بۇ ئەھۋاللار ئۇيغۇر داۋاسىغا بىۋاسىتە ياكى ۋاسىتىلىق تەسىر كۆرسىتىدۇ. ئەمما شۇنى ئۇنتۇپ قالماسلىقىمىز كېرەك، ھەر قانداق بىر مىللەت، ھەر قانداق بىر دۆلەتنىڭ مىللىي مەنپەئەتى ھەر قانداق مەسىلىدىن ئۈستۈن. دۇنيادا ھەممە ئىنسان، دۇنيادىكى ئىنسان ئاللا يارىتىش بىلەن ھەقىقەتنى سۆيۈش، ئادالەتسىزلىككە قارشى تۇرۇشنى تەشەببۇس قىلىدۇ. بىزنىڭ قېنىمىزدا شۇ بار. بىز ھازىرغىچە ئادالەتسىزلىكلەرگە قارشى قىلىپ كەلگەن بىر مىللەت، قارشى بايراق ئېچىپ كەلگەن. ئەمما دۇنيادا بۇنداق بىر ئادالەتنى بىز كۆرمىدۇق ھازىرغىچە. توغرا. مۇشۇنداق زۇلۇملار بولۇۋاتقان، قىرغىنچىلىقلار بولۇۋاتقان، قۇرئانى كەرىملىرىمىز كۆيدۈرۈلۈۋاتقان، ئىنسانلىرىمىز ئۆلتۈرۈلۈۋاتقان، مەسچىتلىرىمىز چېقىلىۋاتقان، يەنى ئىسلامنىڭكى پۈتۈن قىممەت قاراشلىرى خىتاي ھۆكۈمىتى تەرىپىدىن بىر كېسەللىك، بۇ داۋالىنىش كېرەك دەپ مۇشۇنداق پروپاگاندا قىلىنىۋاتقان بىر ۋاقىتنىڭ ئۆزىدە نۇرغۇنلىغان بىزنىڭ مۇسۇلمان قېرىنداشلىرىمىزنىڭ بۇ مەسىلىگە سۈكۈت تۇرۇۋاتقانلىقىغا شاھىت بولۇپ كەلدۇق. 7 يىلدىن بۇيان شاھىت بولۇپ كەلدۇق. مۇتلەق كۆپ قىسمىنىڭ بىر قانچە دۆلەت سىرتىدا. ھەم بۇ قېتىممۇ 51 دۆلەتنىڭ ئىچىدە بىر ئالبانىيە باركەن. قالغان دۆلەتلەر، يەنە مۇسۇلمان دۆلەتلىرى بۇ مەسىلىدە بېشىنى ئىچىگە تىقتۇرۇۋالغان. شۇنىڭغا مەن دەيمەن، ئەلۋەتتە، دۇنيانىڭ باشقا جايلىرىدا بولۇۋاتقان ئەھۋاللارغىمۇ دىققەت ئېتىبار قىلىشىمىز كېرەك. قولىمىزدىن كەلسە، ئۇنىڭغا ۋىجدانىمىز بويىچە جاۋاب بېرىشىمىز كېرەك. ئەمما شۇنىڭ بىلەن بىرگە، ھەرگىز ئۆزىمىزنىڭ مەسىلىمىزنى بىر يەرگە قايرىپ قويۇپ، بەك دۇنيادىكى ھەر قانداق بىر دۆلەت، ھەر قانداق مىللەتتىنمۇ بەكرەك ئىنتېرناشنال بولۇپ كېتىپ، بەك ئۇلۇغۋارلىق بولۇپ كەتسەك، توغرا. ياخشى كۈچىمىزنى، ئەمما بىزنىڭ بىر دۆلىتىمىز يوق، كۈچىمىز يوق. بىز پۈتۈن ئېنېرگىيىمىزنى، كۈچىمىزنى، دىققەت ئېتىبارىمىزنى ئاۋار خىتاي ھۆكۈمىتىنىڭ شەرقىي تۈركىستاندىكى مۇشۇ خەلقىمىز ئۈستىگە ئېلىپ بېرىۋاتقان، مىليونلىغان شەرقىي تۈركىستاندىكى مۇسۇلمان خەلقى ئۈچۈن ئېلىپ بېرىلىۋاتقان ئاشۇ شىددەتكە، ئاشۇ قىرغىنچىلىققا قاراتساق، شۇنىڭغا كۆپرەك ئېتىبار بەرسەك، چۈنكى بۇ سويقىرىم توختىغىنى يوق، داۋام قىلىۋاتىدۇ. مۇشۇ پۇرسەتلەردىن پايدىلىنىپ، خىتاينىڭ مەقسىتىمۇ دىققەتنى باشقا يەرگە تارتىش ئارقىلىق ما نەرسىنى ئۇنتۇلدۇرۇشقا تىرىشىۋېتىش. بۇنىڭغا دىققەت قىلىشىمىز كېرەك، مىللىتىمىز، خەلقىمىز. ئەڭ بىزنىڭ بىرىنچى ۋەزىپىمىز ئۇيغۇر مۇسۇلمانلىرىغا بولۇۋاتقان بۇ قىرغىنچىلىقنى توختىتىش ۋە بۇنى ئاڭلىتىش ئۈچۈن بىزنىڭ ھەرىكەت قىلىشىمىز، بۇ بىرىنچى ۋەزىپىمىز. قالغان دۇنيادا بولۇۋاتقان ئەھۋاللار بىزنىڭ ئىككىنچى، ئۈچىنچى، تۆتىنچى ۋەزىپىمىز بولسا خاتالاشمايمىز دەپ ئويلايمەن. توغرا، توغرا. سىزگە كۆپتىن كۆپ رەھمەت، زىيارىتىمىزنى قوبۇل قىلغىنىڭىز ئۈچۈن. ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر، يۇقىرىدا سىلەرگە بۈگۈن چېخىيەنىڭ كېڭەش پالاتاسىدا ئۆتكۈزۈلگەن گۇۋاھلىق يىغىنى ھەققىدە تەپسىلىي مەلۇمات بېرىشكە تىرىشتۇق. كېيىنكى قېتىملىق سانىمىزغىچە كۆرۈشكىچە ئامان بولغايسىلەر. چېخىيەنىڭ پايتەختى پراگادىن ھەممىڭلارغا ئوتلۇق سالام. مەن رىياسەتچى ئىپتىخار ئابدۇرېشىت. ئاللاغا ئامانەت بولۇڭلار.